السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ السنة الثالثة ابتدائي، نرحب بكم في المدرسة الحرة للغات ليكول ليبر دي لونغ مع الأستاذ بروف جمال الجيجي ونبدأ هنا في سلسلة الامتحانات اللي تجيكم إن شاء الله. devoir ce devoir-là نبداو إن شاء الله في شرح لي devoir تاعكم اللي يجوكم، نشرحو لكم بالعربية إن شاء الله. باش تقول لك هنا لو تكست، هنا on va lire le texte. Karima a 8 ans, elle est en 3e année primaire. كريمة a 8 ans, لديها 8 سنوات، عمرها 8 سنوات. Elle est en 3e année primaire. هي في السنة الثالثة ابتدائي. Elle habite à جيجل، تسكن في جيجل. Elle habite كريمة نقدر نعوضها ب elle. Sa maman فادية est coiffeuse، يقول لك هنا أمها المهنة تاعها هي حلاقة. Son père أباها فضيل، اسمه هنا فضيل، est mécanicien، هو ميكانيكي. il avec s هذية ترجع على من كريمة. sa maman et son père ترجع عليهم كامل، هم. vivent يعيشون dans une grande maison. dans une grande maison c'est-à-dire في بيت منزل كبير. نزيدو نعاودو نقراو لو تكست pour la deuxième fois باش نتأكدو. كريمة a 8 ans، كريمة عمرها 8 سنوات أو لديها 8 سنوات. Elle est en 3e année primaire، تدرس هي في السنة الثالثة ابتدائي. هنا بوان، نرجعو هنا كي نديرو بوان نكتبو بالماجسكول، نبداو ديما بالماجسكول. Elle habite تسكن أجيجل، تسكن في جيجل. هذا الأ اللي فوقو أكسون يعتبر في بالعربية. Elle habite جيجل يعني تسكن في جيجل. Sa maman فادية، sa maman فادية أمها فادية est coiffeuse. sa maman فادية est coiffeuse مهنتها هي الحلاقة، هي حلاقة. Son père أبوها فضيل، أبوها اسمه فضيل، et mécanicien هو ميكانيكي. il avec s هي تعود على من؟ كريمة. sa maman فادية et son père فضيل. ils vivent dans une grande maison، يعيشون في منزل كبير. vivent هذه ترجع ليهم يعيشون، هم يعيشون. كيستيون بعد ما فهمنا النص نجيو لي كيستيون وترجموا أيضا بالعربية. entoure la bonne réponse. entoure يعني la bonne réponse يعني يحوط على السؤال الصحيح. كريمة a 6 ans 8 ans 9 ans. نجيونا النص نزيدو نقراو. كريمة a 8 ans. je vais entourer 8 ans. هنا je vais entourer ça 8 ans. deuxième B. sa maman s'appelle أمها اسمها مونيا، ما عندناش في النص. نادية فادية، نجوز sa maman هنا نشوفها. sa maman فادية، j'entoure فادية أنا. ici j'entoure فادية. complète par un mot du texte. أكمل باسم من النص. لا مامان اي نحوسو على هنا كي يقول لك هنا اي يعني يبحث عن المهنه تاع. لا مامان فاديه اي كوافوز، هنا نديرو كوافوز. كوا هذا اول اي تقرا وا اف اف يو او اس او كوافوز. والاس هذا نطقناه زد parce que il se trouve entre deux voyelles، لأنه هذا voyelle وهذا voyelle. الأس هنا se prononce un Z.
coiffeuse حلاقة إنها حلاقة. Le papa est هنا mécanicien mécanicien mécanicien. الإي والأو والأن تقراو ويا السي قدامو الآي تقرا كا ميكانيسيان. نزيدو لاكسون هنا ميكانيسيان هاي ميكانيسيان ميكانيسيان سي قدامو آي تقرا كا هادي تقرا سيان. Troisième question. Relève du texte. استخرج من النص. هنا بالعربي استخرج من النص. Un mot avec K, un mot avec G, un mot avec C. واش نديرو حنا هنا؟ un mot avec K عندنا حنا كريمة. هنا هاو عندنا كريمة. on va écrire ici كريمة كريمة. On va chercher un mot. نبحث عن اسم يبدأ بحرف جي. واش كاين هنا؟ ils vivent قلنا dans une grande maison. grande هي تبدأ بالجي. grande. un mot qui commence avec C عندنا premièrement coiffeuse et فيه C ولا mécanicien. je suis choisir coiffeuse. تحبوا انتم تضيفون coiffeuse. grande maison. grande يعني كبير بيت كبير. بس هما en français la maison c'est féminin, c'est un nom féminin. grande maison. coiffeuse. Quatrième question, complète par le, la ou les. هذوما les articles définis. les articles أدوات التعريف المعرفة وعندنا أدوات التعريف النكرة. هنا valise هنا نلقاو اس هنا نديرو لي فاليز ال frère le frère. الأخ الحقائب. هنا vache البقرة. بقرة ستانوف نديرو لها لا vache. fenêtre هنا كاين اس هنا نديرو ال اس لي fenêtres. observe et complète. واش معناتها observe؟ لاحظ وأكمل. une poupée. une poupée. كذا عندنا 3 poupées هنا singulier une poupée. هنا كذا 3 نقولو des poupées. des poupées. لاحظوا هنا الأون هذيا البلوريال تاعها هو دي واللو ولا البلوريال تاعهم هو لي. ها هو البلوريال تاعهم لي. هذوما دي زارتيكل ديفيني وهذوما دي زارتيكل نسميهم انديفيني غير معرف. الدواء تاع غير اون بوبي اي بوبي اي دميه. اون جيتار حط هذه الاون. دي جيتار دي جيتار. لو بلوريال الجمع تاعهم دي جيتار. ونزيدو الاس هنا في الجمع. عندنا السينغوليي بلوريال. هذا البلوريال تاعهم. سينغوليي يعني مفرد بلوريال يعني جمع. هنا عطاها لك سينغوليي وهنا عطاها لك بلوريال. La dernière question, écris le mot qui correspond à l'image. يعني اكتب الاسم اللي توجدوا هنا في الصورة. هذا صورة من صورة grand-père. Le vendredi الجمعة mon grand-père. grand درناها père. plante يزرع. دي هذا مش في الصورة هذه تحوش كاروت. كاروت يعني دي كاروت. دي هنا بلوريال. ما هذه شوية شكون هي هذه؟ ما grand-mère. grand نكتبوها grand-mère.
مع غومير. واش دير مع غوم؟ تريكوت يعني تنسج، تريكوتي تنسج. ان بوني. كان هذا أول كومبوزيسيون، كان إيفالياسيون أو الامتحان للسنة الثالثة ابتدائي. نتمنى بلي راهو يعجبكم هذا النص، هذا الامتحان هذا. إذا كان عجبكم ديروا لايك ودير زر الاشتراك حتى يصلك كل جديد. مع تحيات المدرسة الحرة للغات ومع الأستاذ جمال جيجي، مع المدرسة الحرة للغات والأستاذ جمال جيجي. نتمنوا بلي راكم إن شاء الله تفهموا هذا النص فهم جيد.